عليكم. نبدأ؟ طيب بسم الله الرحمن الرحيم. أنا شعيب كمال الخليفة Immunology Registrar in Manchester. الليلة معانا عمر الفاتح Immunology Registrar in Birmingham. وإن شاء الله الاثنين مع بعض نديكم live video in Immunology. أول حاجة في البداية نشكر الشباب كلهم, نادر وكرار وهاشم السر ومنزل باجور, كل الشباب ما شاء الله يعني قاموا بسجدة. Sudanese Junior Doctor Association. طيب today نحن حنعمل شنو؟ Basically حنركز على a couple of things. First of all will be why immunology. So I'm going to be selling immunology for you. How do you get a training number in UK? And then what does immunology do? So I'm going to أوريكم الحاجات اللي بنعملها نحن day to day. وبعدك challenges and the rewards. وبعدك question and answer. إن شاء الله نحاول نعملها في خلال نص ساعة, عميكم طويل. وطبعا always يعني ask questions في الكومنتس, وبعد ذلك إن شاء الله نحاول نرد عليه. طيب لو أنا بديت أحكي لكم ليه أنا بتكلمكم عن immunology وليه أنا مشيت immunology ويعني why immunology. طيب a couple of things. So to start with, immunology يعني combine clinical, laboratory and research work. So for me is an ideal job. حبت clinical work, حبت laboratory work and حبت research work. So it's really a good combination of different specialty. الحاجة الثانية والمهمة جدا زي ما هنا كاتب لكم, no conflict between service commitment training. فدي أكبر ميزة أنا شفتها في immunology, إنه all the immunology jobs in university hospital, big teaching hospital in UK, وكلهم أهم شيء training عندهم. يعني كثير من الإيمونولوجي من specialty يعني jobs you'll find you do more service than actual training. الحاجة الثانية طبعاً والمهمة شيء, عمر أنا متأكد agree with me, يعني إنه ال very advancing specialty always challenges, which is really good, يعني which we love. والحاجة الأهم excellent work life balance, especially يعني ال medical reg on call rota والحاجات دي كلها. الناس بيكونوا كده حاسين بين الموضوع يعني شوية صعب مع الفاميلي بالانس كده. فايز ريلي جود يعني ورك لايف بالانس بريليانت, ذات وود بي immunology. اند ذن بيكوز ات از ا سمول سبيشاليتي يو جيت تو نو اول ذا كوليجز يعني ناشونالي اند انترناشونالي از ويل. يعني حاليا نحن في اللي عمر اجري وذ مي يعني اولموست اي ثينك 30 او 25 اول اوفر يو كي ذات immunology training كلهم. وبعد ذاك في الكونفرنسز بنطلع برا طبعا في يوروب وامريكا وكده, وبتلاقي الإيمونولوجي هناك. فحاليا يعني تلقى الناس لينك لبعض مباراه, it's really good يعني it's really good fun. And then as I said to you طبعا ال teaching hospital يعني دي ميزة كبيرة, إنه ما بتشتغل في district hospital ولا low resources ولا حاجة, always very يعني very big hospital, university hospital and teaching hospital. الثاني الحاجة المهمة برضو اللي هو there is so much opportunities for research, PhD, MD وكده. يعني زي حاجة متعارف بها, يعني انت في immunology training when you get to the last few years in training everybody want to do research and they actually provide you opportunities. يعني انت في teaching hospital, university hospital, you'll have يعني people supporting you with that. وبعد ذلك طبعا awareness بتاع immunological diseases بيجا زيادة في different specialty. يعني بتكلم عن gastroenterology, respiratory, infectious or any other specialty you're talking about, طوالب بدخل موضوع الـ autoimmune disease و immunological phenomena والحاجات زي كده. فبقت الـ awareness بتاع الـ immunology more, consultant jobs more, which is really good. يعني الحاجة الـ rewarding really, يعني بعدين عمر حيتكلم عن الـ rewards and challenges, إنه you are gonna find a consultant post, that's for definite. حاليا في UK almost 6 consultant posts are vacant, nobody to apply for them. ما في immunology trainee خلص عشان يقدم. ف it's really good, it's really good. طيب this is just introduction يعني to get you in the mood. نحن حنعمل شنو؟ حنقسم السيشن كل 10 دقائق فينا حنتكلم مرة عمر مرة أنا, عشان بس نحاول كده نغير بشوشنا عشان ما تستهدنا عليكم وجع وش. كويس. طيب أول حاجة how do you get a training number in UK? I think that's really important. I hope you know this يعني very clear. طبعا أنا ما حتكلم لكم عن ال training من البداية من السودان, لأن already there is videos about foundation, about core medical training, about GMC registration, about visa application.
there's so many videos ما شاء الله يعني إتو لو مشيت السودانيز جونيور دكتور أسوسيشن في live videos, so many of them very detailed, so I'm not going to talk about that. All I'm going to be concentrating on today will be how you get a training number in immunology. فعندك الفاونديشن, as you know, مجرد ما هي تعملت الكومبتنس بتاعت الفاونديشن, بعد ذلك you apply to حاجة اسمها core medical training, and I'm sure all my previous colleagues talk about what the core medical training, how is the core medical training working and everything. فحاجة اسمها core medical training or acute common care stem, which is like acute care, emergency medicine and acute medicine, another program parallel to to core medical training. السنة الفاتت, for the first time, they accept trainee from pediatric. So even if you've done pediatric, you've completed pediatric training, اللي هو core pediatric training, you can come to immunology. فنحن عندنا هنا تكون كملت الفاونديشن اللي هو الفاونديشن كومبتنسيز, بعد ذلك تقوم تجي للcore medical training or core pediatric training. بعد ما تخلصوا حتى تاني you apply for شنو, for specialty training اللي هو immunology, cardiology, respiratory, infectious disease, any other specialty training. طيب طبعا الحاجة المهمة للشباب في السودان اللي راح يفضل هم تاني يجوا في training, انت ممكن تجي هنا وتقوم تعمل certificate of competencies of foundation, او ممكن تجي هنا لكن تقوم تشتغل لك لازم تشتغل لك at least 24 months, 2 years of medicine عشان تاخذ ال certificate of competencies of core medical training. والحاجه المهمه طبعا تكون عملت ال MRCP, دي اهم حاجه. لو جيت بدايتك تكون عملت ال MRCP CH عشان تجي شنو, عشان تجي تدخل للإيمونولوجي. طبعا يعني ما إلا تعمل core medical training, ما إلا تعمل ده, إنت لو عملت 24 months of general medicine different specialties ولقيت consultant ظريف كده عمل لك a tick box بتاع competencies, خلاص انت طوال تقدم لل ST3 application بتاع immunology. طيب عندنا بعد شوية السكشن الثاني حيكون نحن نعمل شنو في immunology, حاحكي لكم عن specialty هنا. طبعا في حاجة مهمة شيء تذكروها, إنه there is gonna be a change in the career, in the shape of training in UK. فإن شاء الله حيكون a separate video for that, يعني what will gonna happen كده, وده will be imminent إن شاء الله, لكن ده حيكون separate video, فأنا ما حلخبط لكم براسكم بس بس أعرف الحاجة كده. ال competencies طبعا أهم شيء ال competencies, what do you need, والحاجات دي كلها عمر حيتكلم فيها بعد شوية إن شاء الله في ال interview station. ال applicants لاحظوا النمبر هنا 2014 كان 15, 2015 14, 2016 14 السنة فاتت, يعني ما كنت أرى الناس اللي بيقدمون لأنه متخيلوا إنه very very competitive, but actually not. شوف ال competition ratio 1.3 1.5, and last year was 1.7, so this year we'll expect it will be maybe 1 to 2. بس ال post موجودة, وعمر الحي يكلمكم يعني لسه في كمية من training number موجودة. ما في ناس عمر في برمنغهام محتاج لهم training, ما في training, ما في ناس قاعد يجوا لأن الناس تحس إن immunology حاجة هنا, لكن it's really good, ف think about it. طيب أنا هخلي الانترفيو ستيشن مع عمر وبعد ذلك إن شاء الله نتكلم معكم. عمر تفضل. شكرا شعيب. السلام عليكم شباب. اسمي عمر الفاتح, أنا ST4 في clinical immunology في برمنغهام. Started clinical immunology in 2015. وحكلمكم عن ال interview steps and what you would expect inside the interview. طيب Inshallah, after you have been successfully called for interviews, and the interview هو مقام من ثلاثة stations. Station 1 ما بالضرورة طبعا يكون بالترتيب ده, لكن المهم station 1 هي بتتكلم عن البورتفوليو بتاعك, بتتكلم عن مقسومة لاثنين حقيقة, eligibility criteria و الحاجات الريكومندد في السبيشاليتي, أو suitability for you to be a clinical immunologist. Eligibility criteria فيها كلام كتير طبعاً, هتلقوا كمية من الناس بتكلمين عن كيف أنت تبقى to be qualified for ST3 post. زي ما قال شعيب, لازم تشتغل 24 months medicine, لازم تعمل MRCP, لازم يكون عندك فيزا في UK, لازم يكون عندك core medical competencies. دي كلها eligibility criteria اللي هو أنت إذا ما عملتها أصلاً you'll be ruled out من الأول, يعني you'll not be shortlisted. برضو نحن عملنا هتلقوا hope يعني حاجات كويسة في اللينكس اللي احنا عملناها.
بيتكلم على الموضوع ده اللي هو mainly ST3 recruitment website. طيب suitability for ST3 training هم بيشوفوا eligibility criteria بتاعتك, بيشوفوا basically بيشوفوا CV بتاعك انت عملت شنو up to date, وأهم حاجة أو هم سؤال هم دارين يجاوبوه إنه أنت نحن نختارك أنت ليه. لازم to show your commitment to specialty. الحاجة دي ممكن تحصل بكمية من الأشياء اللي ممكن تعملها. أول حاجة كون عندك previous experience في immunology دي حاجة ممتازة جدا, هي small specialty فdifficult إنك تلقى experience فيها, لكن لو عندك دي حاجة ممتازة جدا, دي number one يعني. preferably طبعا في UK, لكن outside UK برضو حاجة كويسة. حتى إذا ما عندك experience ممكن تكون عملت تيستر ويك مثلا, تمشي مستشفى تبرد معهم 4-5 يوم تشوف الحاصل شنو, الكونسلتنت بيوقع عليك وبتكون حاجة برضو كويسة في السي في بتاعك. organ related specialties like rheumatology, hematology, renal برضو عندهم حاجة كثير بتاعت immunity برضو حتكون مفيدة بالنسبة لك. audits, presentations, conferences, كل الحاجات دي هتلقوها في الكلام ده بالديتيلز يعني في الموقع بتاع السيت برضو. achievements برضو هو نفس الكلام ده. interview station الثانية بتكلم عن clinical scenario, هندوك clinical scenario 5 دقائق عشان تقراه, وبعدين بخش بعمل لك discussion وبقول لك differential diagnosis بتاعك شنو, بنفس الطريقة بتاعت كل الميديكال سبيشاليتيز يعني. الخيارات محدودة بالنسبة ليهم, هم دايرين يعرفوا انه انت competent في الحياة البيزكس. انا كان انترفيو بتاعي السنة الفاتت كان جابوا لي سيناريو بتاع انفلاكسيس, فده يقول كومباين الميونولوجي والالرجي برضو. افتكر زي ما شعيب كلمكم انه احنا بنعمل الميونولوجي ومعه الالرجي برضو في التريننج بتاعنا, فدي ما بتكون فيها مشكلة يعني, زول لو حضر لها كويس ممكن يقفل الستيشن دي. الستيشن الثالثة في ناس كتير بيلقوها شوية تريكي, بتكلم عن البروفيشناليزم, ريسيرش, اكاديميكس. بروفيشناليزم, good medical practice, الكتاب بتاع الجي ام سي فيه كل الحاجة بتاعت البروفيشناليزم, how to be a professional doctor, ودي it does apply للأذر specialties مش حتى بس الإيمونولوجي. حاجات تانية برضو مفيدة جدا ممكن تلقوها في الكتاب ده إذا أنتوا قبل كده ما مريتوا بيه, ونحن هاخد اللينك بتاعه برضو في الكومنتس تحت, عشان لو أي زول ناوي هنا لازم يجيب معه كده. الكتاب ده مفيد جدا, بيتكلم عن professionalism, how to show your commitment, بيتكلم عن interview process كلها, الأسئلة المتوقع يسألوك ليها, كل الحاجات دي. important aspect من immunology training هو الأكاديميك, الحاجات الريسيرش ريليتد والحاجات دي. انت ما بالضرورة تكون أكاديميك, انت في النهاية physician يعني, لكن كمان لازم تكون عندك يعني sound knowledge about the research, the difference between research and audit. حتى لو انت ما عملت research قبل كده, لكن you should be able to يعني to demonstrate to them انه انت بتعرف الـ principles. زي ما قال لكم شعيب في السلايد اللي فاتت, الانترفيو بروسيس يعني نعم هي حاجة مخيفة طبعا قبل ما انت تخشها, لكن في النهاية انت لو committed بجد هتاخد الجوب. انا السنة اللي فاتت زي ما وريت في السلايد قبليها كانوا الابليكانس 14, كان الجوب 9, لكن في الحقيقة الابليكانس زي الجو منهم الانترفيو كان 9 والأخذ الجوب كان انتزاع يعني 1-1. أي زول جاني انترفيو أخذ جوب, أي زول كوميتد للسبيشالتي ده عشان هي سبيشالتي صغيرة هياخذ الجوب أو الجارانتي الحاجة دي. فأهم حاجة إنه أنت تبي كوميتد وإنه أعرف إن أنت ما حطموك بعد ذاك لما بعد ما تبدأ التريننج بتاعك. هخلي شعيب يتكلم لكم على الكلينيكال والليبراتوري ديوتيز بتاع الكلينيكال ميولوجيست. شكرا عمر. نواصل طوالي. طيب أسن احنا عرفنا شنو requirement to get to immunology, شنو الانترفيو ستيشن which is similar to any other specialty, يعني you can tell
There's not much difference, not much requirement. It's all you want to do is just to show some commitment to immunology. توريني انك انت يعني بتحب الايمونولوجي seriously. You're not just coming for the interview and if you find the job you'll get it or not. طيب what is the clinical duties? What we do as immunologists? الجوب بتاعنا مقسمة between clinical work و laboratory work. ف almost يعني ما بنقول 50-50, maybe 75-25 or 70-30, depends on the center. So what we do as a day, as a clinical duties? So basically immunology is outpatient specialty, it's outpatient based specialty. Mainly بس نعمل عيادات بس, عيادات برا, عيادات محولة. والحاجة الثانية is you get the referral from inpatient referral, from GP referral. So it's kind of a, يعني كل الحاجات انه يا اما ينادوك يا اما تمشي انت للكلينكس. طيب الكلينيكال بالعمل شنو؟ We have got immunology clinics as immune deficiency, which is the main cohort of patients we look after. بعدك عندنا all these patients with severe autoimmune diseases, complicated diseases, we share it with the rheumatology. بعدك برضو vasculitis, very severe case of vasculitis, we share it with renal. بس mainly نحن immune deficiency, that's our main cohort of patients. بعدك عندنا clinics, allergy clinics. Most of the centers in the UK, they do allergy and immune deficiency clinic. Some center, they do more autoimmunity or more autoinflammatory or more other branches of immunology. A general allergy clinics have been عملها, mainly drug allergy, food allergy. بعض the centers, we do anesthetic and drug allergy combination clinic. بعدك عندنا desensitization. The main thing we do is tree pollen desensitization, venom desensitization. But that certain center, especially in London, they do more يعني advanced desensitization like cat desensitization or animal desensitization. This is يعني المهم ما حنتكلم عن politics, right? الحاجة الثانية ال clinics المرات بنعملها برضو بيكون عندنا مثلا joint clinic مع respiratory أو joint clinic مع renal زي ما قلت لكم قبل. ف we have got يعني variability of clinics. ممكن بعدك عمر يوريكم الكلينكس كمان اللي بيعملوها هناك في برمنغهام شنو. اللابوراتوري ورك which is the most fun, يعني عمر you agree with me طبعا it's so much fun يعني اللاب ورك البداية صعب شوية لكن بعد بالضبط كده يعني the first year you're just gonna be like يا أخي ده شنو الحاجات دي وده, لكن you get to it يعني definitely. طيب شنو نحن نعمل في اللاب؟ وطبعا مالي training post, يعني you're not supposed to actually do the work in the lab and produce results. All you do is training, so for you to learn, which is really good. يعني تيجي تلعب بالأنكا والANA والحاجات زي كده أو تلعب بالفلو سايتومتري يطلع results. أيوة حاجات ملونة. فهنا عندنا مثلاً دي السي أنكا والبي أنكا. طبعاً ده my favorite يعني slice. طبعاً تلقينا نلعب فيها ونعمل نشوفها ها أنكا ولا سي أنكا ولا بي أنكا. وبعدها طبعاً في حاجات تانية بتعملها يعني ELISAs. وطبعاً بتفيدك if you want to do PhD in future, that would be a really good base. You can actually have a discussion مع عندك مثلا journal بتاعت journal club مثلا وفي PhD student talking about certain essay, you can actually start talking لأنك انت فاهم البيزكس بتاعت اللاب, which is really good fun. بعد ذاك تاني الclinical liaisons. فعمر agree with me, طبعا طوالي في الفون كله ساعة ساعتين يكون في call من GP أو من rheumatologist أو من renal consultant أو registrars. We get these calls all the time. They're asking about mainly interpretation of tests. كيف تست شنو عملت شنو سويت فيه شنو ونعمله كيف how to interpret the test. طبعا توقع الجي بي طبعا بضربه لانه كنا ما عارفين هم عملوا تست اوبس جاء بوزيتيف حيعمل شنو. فطوالي they call you, it's really good fun. يعني you kind of teach them as well يعني while you're talking on the phone. الحاجه الثانيه quality assurance with development, وده is really good fun برضه. يعني انت بتكون مع الكونسلتنت you work together for the quality assurance of the lab, IQC والحياة زي كده. نحن ممكن نعمل سيشن عديدة عن laboratory work لو في ناس interested more in. لأن السيشن دليل generally about what immunology about. بعد ذاك clinical leadership, طبعا as any other specialty, you'll get trained to be leader. And in laboratory work, you'll be leader with a consultant. Because when you become a consultant, you'll be the one who leading the lab. وإي حاجة حصلت غلط, أنت مفروض تكون تصلحها. طيب, أنا هخليكم مع عمر يتكلم عن the challenge of the world. Thank you. طيب يا شباب, بس حاجة واحدة بس, نحن ناسي لايف, لو في أي زول عنده أي استفسار ولا كده ياريت تكتبوا في الكومنت. شعيب حيسجل الأسئلة وكده وممكن نرد عليها بمجرد ما ننتهي من البرزنتيشن. طيب
الريوردز نحن اوريدي تكلمنا عن مميزات الكلينيكال اميونولوجي زي ما وضح شعيب. انا ريلي يعني ريلي بستمتع بالكلينيكال اميونولوجي لانه انت يعني يو اي انجوي الكومبلكسيتي بتاعت الاميونولوجيكال ديزيز اللي هي اوفتن فيري رير. خلاص ما في اي كلينيشن بيعرف هو الحاصل شنو, بيقوموا برسلوه للإيميونولوجي ديبارتمنت فور سم فانسي إيميونولوجي تيستس. اوكي يعني خلاص الجماعه غلبوا وفي النهايه بيقوموا برسلوا لك انت عشان تعمل التست بتاعك وتو اسس البيشنتس مانجمنت بلان والفولو اب. الحاجه الجميله برضو اباوت الإيميونولوجي انه انت يو فولو ذا جيرني اوف بيشنت من اول مره تشوفه, كلينيكال هيستوري اكزامينشن التست, يسند البلد تيست, وبيكون عندك نوليدج يعني عن انه التست ده بيتعامل كيف, وانت يعني ليترالي بتباري البيشنت ده مما انت شفته في الكلينيك لحد ما انت وصلت للدياجنوزيس, وبعد ذلك تبدا المانجمنت بلان بتاعته. اوفتن احنا بنعمل كلينكس مع اذر سبيشاليتيز, يعني مثلا بيكون في جوينت ريسبيرتوري كلينيك, جوينت ريسبيرتوري اميونولوجي, روماتولوجي اميونولوجي, هيماتولوجي اميونولوجي او غاسترو اميونولوجي للكومبليكيتد بيشنتس اللي هم عندهم كومبليكيشنز من الاميون ديفيشنسي او رير اوتو اميون ديسوردرز. كاتينج ايدج طبعا دي الكلمه السحريه اللي هي جذبتني انا جدا للكلينيك اميونولوجي. اتس نيفر بورينج, سبيشاليتي ممتع جدا. في البدايه شويه كده زول بيكون خايف وكاشي لما حاجات very sophisticated وكده, لكن في النهاية you will enjoy it. زي ما وضح شعيب من opportunities for career progression and getting consultant post plenty حقيقة. الزول الكوميتد بيصل. challenges, أهم حاجة في challenges للأسف أنتم مفروض تعمل امتحان تاني بتاع Royal College of Pathologist بعد الـ MRCP, لكن في الحقيقة ده بيساعدك كتير جدا في أثناء التريننج بتاعك, يعني إنه ده هو will provide you the basics عشان أنت تفهم ال principles of immunological disorders and how the immune system works. لو قريب ده باصي هو طبعا rapidly developing field, عشان كده في مرات كتيرة جدا في عيانين complicated ما بتلقى عندهم guidelines. انت you have to set management plan بتاعتهم حتى لو ما كان في strong evidence بcase, مثلا بcase reports, يعني very few published papers مثلا على الحاجة الفلانية دي. You have to be innovative يعني وتخلق ال own guidelines بتاعتك انت as long as انها هي ما available. excellent communication skills, زي ما بنقول كثير من الكرونيك من patients بتاعنا احنا بنشوفهم almost for life as immune deficiency, primary immune deficiency patients. You have to have very good communication skills معاهم, يعني you get to know them, they get to know you. حاجة جميلة جدا يعني they trust us, يعني حتى العيان بيضرب لنا عن احنا قبل ما يمشي للاي ان اي او يمشي للجي بي بتاعه مرات. الالرجي بنشوف العين بتاع الالرجي sometimes بتكون شويه complicated لانه unlike الايمونولوجي الالرجي كان يعني مايله اكثر ناحيه الكلينيكال جادجمنت, يعني انت هاف تو ريلاي اون كلينيكال جادجمنت لانه في ليميتيشنز الالرجي تيست بتاعتك, فدي مرات شويه تكون تشالنجينج لكن فيري اكسايتنج, يعني ودي بتحرك الجزء بتاع الفيزيشن جواك. في مسكونسبشنز كثيره طبعا انه immunologists دي عباره عن scientists يعني مجانين كده وعندهم شعار نظارات وعندهم تصرفات غريبه. طبعا دي فهم غلط طبعا, نحن ما في هرام متسوسه في لا نحن فيزيشنز وبنعرف اللاب في نفس الوقت. inherently difficult لزول ما بعرفه, لكن مجرد ما نخش في specialty you really enjoy it.
انت هتستمتع باي بارت فيه. exams زي ما قلت لكم difficult, لكن لما تبدا ما حيبقى لك ايشو كبير. يعني انا ما سمعت لي بينزول ما خلص التريننج بتاعه عشان الاكزامز والبروفيشن personal qualities احنا قلناها قبل كده ضمنيا يعني في البرزنتيشن, انه انت لازم تكون you enjoy الكونتاكت مع patients, عندك good communication skills, بتستمتع بالcomplexity بتاعت ال rare disorders that's often multi systemic involvement, لازم يكون عندك ability to work as a team, لأنه دائما نحن نشتغل as a team. وبرضو lab skills برضو مهمة جدا, زي ما قال شعيب انت في اللاب يعني ما حتكون بتعمل pipetting والشغل ده, هم بيعملوه clinical scientist, لكن انت you'll be expected to know انه كيف اللاب بيشتغل, الأسئلة اللي بيعملوها كيف, لو في اي مشكلة تعمل troubleshooting, تقدر تعمل interpretation, تقدر تساعد عيانينك وحتى العيانين تحت بتاعين الـ other organ speciality عشان تصل الـ diagnosis و to suggest some kind of management plan. طيب دي عبارة عن useful resources انا هخليها لكم برضو في اللينك وموجودة برضو في الويب سايت بتاع سيدة. في كلام more comprehensive هناك, احنا طبعا عشان الزمن وكده ما هنقدر نتكلم اكتر من كده. احنا برضو هنخلي ايميلاتنا يعني في الكومنتس تحت, لو اي زول عنده اي استفسار او كده احنا يعني بجد نفسنا نساعد الناس ونوريهم يعني شنو الايميولوجي ده وقد شنو حاجة يعني جميلة. وشكرا لكم جزيلا. يلا حدا لو في اي اسئلة شوي. طيب عمر ممكن تبدأ تجاوب الاسئلة. اول سؤال قال لنا involvement of HIV, ممكن الاثنين مع بعض نحاول نجاوبهم مع بعض. تتكلم عن ال HIV involvement او do you have any involvement in HIV؟ طبعا الايمونولوجي سبيشالتي بتاعت الايمونولوجي حاجه ايفولفينج, يعني هي ريليتيفلي نيو, يعني حتى في الان اتش اس هي عباره عن 30 سنه تقريبا. فالرول بتاع الايمونولوجيست كان شويه فيه هيزي كده. ال HIV is secondary immune deficiency وهو mainly تابع لاصل infectious diseases يعني. بالنسبة لنا نحن في السنتر بتاعنا we don't get involved في المانجمنت بتاع ال HIV patients, لكن في other centers اللي هم عندهم يعني immunology department عنده interest في المانجمنت بتاع ال HIV وكده ممكن to get involved, لكن هو ما part من ال core competence بتاع immunology training. Absolutely agree with you 100%. وبعد ذاك certain center sometimes they have some involvement in HIV, like Bristol for example, they do a bit of HIV medicine, but general rule none of the immunology trainee will actually do HIV medicine. السؤال الثاني يتكلم عن transfusion. قال لك في Europe other centers like Sweden they have got some involvement in transfusion, but as immunologists in UK we don't have that involvement. So we have got the hematology trainee, they usually do the transfusion reactions or anything to do with stem cell transplant and حاجات زي كده. السؤال الثاني قال لك from personal involvement, كلمهم عن why you get to immunology. خلينا ديك دقيقة ثانية نتكلم في ده. خلاص طيب تمام. يلا بس أنا عشان أطمنكم أنا لا عندي جواز ولا أي حاجة, أنا زي معظمكم. جيت البلد دي سنة 2011, عملت البلابس, قدمت لقيت فاونديشن تريننج, اشتغلت سنتين. بعد ذاك كنت محتار إنه أنا أقدم على أي سبيشاليتي وكده. بعد ما الأخ شعيب نورني على الكلينيكال إيمونولوجي مشيت قريت عليه في الويب سايت اللي هديكم اللينكس بتاعتها, عجبني جدا. جيت هنا مانشستر عملت زي تيستر ويك كده اللي هو زي فيزيت انت بتعملها 5 يوم, بشوف يعني observing يعني الشغل ماشي كيف هم بيعملوا شنو كده. فأنا ما لحظة قررت إنه أنا خلاص أنا ماشي على السبيشاليتي دي. وبعد ذلك شفت أنا محتاج شنو, دفنت المحتاج السي ام تي, خشيت على السي ام تي, عملت الام ار سي بي الحمد لله. وبعد ذلك قدمتها. أول تقديم لي كان 2015, ما قدمت على أي سبيشاليتي ثانية, بس كنت على إيميونولوجي وبس. عملت فيه أوديت, عملت couple of presentations, مشيت لكونفرنس,
بديت اعمل ماستر، لكن برضو موضوع الماستر ده ما مهم طبعا لانه الناس بس ما بتكون تلاوز يعني ما مهم يعني انا بس عملته زياده خير. I was able to show them my commitment في الانترفيو انه انا بجد عايز الايميونولوجي ديه. الحمد لله زي ما قلت لكم خشينا الانترفيو، احنا كنا 9 كل الناس they showed their commitment، اخذونا كلنا والحمد لله يعني الامور مشت سموث يعني. فانت لو عايز حاجه definitely تلقاها. Agree with عمر. طبعا انا كان عملت الايميونولوجي when I was FY2. I was lucky to get to immunology in FY2 post. كان لقيت الهيرو بتاعي دكتور ماثيو هيلبرت، he is my hero in immunology. هو خلاني اختار السبيشاليتي وكده. برضو كوميتمنت، ما عملت كوميتمنت كثيرة، ما كان عندي كوميتمنت كثيرة apart from audit, conferences، حاجات زي كده. دي الحاجات المالية اللي عملتها. طيب السؤال الثاني قال لك post graduate degrees. Not essential at all. As I said, for example, يعني myself, I haven't done any postgraduate degree, MSc or whatever. عمر started MSc and even wasn't essential. صح ولا يا عمر؟ Wasn't essential at all. يعني it shows some commitment, but as long as أنك تبتدي في تجي تحضر conferences, تجي workshops والحياة زي كده, which all mentioned in the document إن شاء الله، وسي بنزلها في الكومنت. دي بتوريك الخاصة. نحن نوقف على هنا. وبعد ذاك لو عندكم أي حاجة بنكتب الإيميلات إن شاء الله والناس ممكن يرسلون آخر كومنت. تمام، شكرا لكم، إن شاء الله نكون خفيفين عليكم الليلة. هخلي إيميلات زي ما قال شعيب وأي زول يعني we're happy to be contacted. وإن شاء الله يعني نشوف جزء منكم يعني joining us قريب إن شاء الله. شكرا جزيلا، السلام عليكم.